sheegtay waa xilli baas hor haaj culso waxaan kasoo jeedaa degmada Walaweyn waxaan rabaa inaan halkan ka hadalka aan kasoo jeediyo marxalada ka jira degmada Walaweyn ee iyo nawaaxigeeda ama deegaanada degmada Walaweyn een sidaan hore u sheegay waxaan idin soo jeedinayaa hadda tii reer Walaweyn in ay isku tashataan isu timaadaan shir weyna wada qaadataan aamidoodan dalkiina iyo dadkiina inaad xoreysataan ee waxaan la hadlayaa een kollegahayga oo ila shaqeeyo oo baarlamaanka ugu jiro een xildhibaan Daahir Amin Jeeso oo hadda meesha ku tagay een xildhibaan xaq u ma lihid inaad adiga macawisley ku soo hoggaamisid deegaan aan ahayn deegaankaaga sidaan ognahay waxa laga soo doortay een deegaan doorashadaadu ay tahay Hirshabeelle marka waxa Shabeellada hoose u iimaaneysid oo aad Walaweyn maalin walba macawisleyda ugu soo hoggaaminaysaan waa dad in dad la isku dilo ogow dagaal waa naqaana haddana isku ma kaay horeyso waa la isqabanayaa haday dawladda federaalka ay soo dhexgelin ay amin Daahir Amin Jeeso wuxuu uu magaaladaas uu ka wado haddaysan ka joojinin meeshaas waxa iimaanaya in la isku baabo oo ma ahan anaga in loo soo hoos galo een waa la xoreynayaa iyo deegaan doorashada soo xoreysto Daahir Amin Jeeso jeeta ku baahan u tag halkan ma jeeta iyo waxa lagaaga baahan yahay iyo Hirshabeelle lagaaga baahan yahay Daahir Amin Jeeso meeshaas aad meeshaas ku baahan Walaweyn meel ka soo gasho aniga ii muuqata ma jirto laakiin dad uu matala degan Walaweyn dad uu degamada dad Soomaalida meel walba waa joogan dad waa u joogan laakiin deegaan kuma lahan dadka waa deegaan i daaqsin dad daaqsin ku yimid oo joogay waa jiraan laakiin meeshaas deegaan ahaan waxa iska leh reer Walaweyn qasatan qabiil dhooshan caleemood ayaa iska leh meeshaas marka Soomaalidana de meel walba waa isla dega ana hadaan garow tago waa degi karaa hadaan hiiraan tago waa degi karaa hiiraan baani waa deganahay laakiin ma sheeganin marka muxuu ahaa Daahir waxaan ku dhihi lahaa hadda arti in la isku baabo oo dagaal anaga waa naqaanaa teed kalena waxaan dhihi lahaa maamulkana anaga nala ku tiriya oo koonfur galbeed ka soo jeedo ma ahan gobolka Shabeellada Hoose in cashuur kaliya laga qaato waa in gobolka Shabeellada Hoose la intiqaadsan yahay inay tahay caasimadii koonfur galbeed haddana laayac weyn lagu sameynayo waa wax yacni maamulka meesha jira uu ka gaabiyey marka maamulkaas oon ku eedeynaya in wax cadaalada haba yaraatee uusan ka shaqaynin sababtoo Shabeellada Hoose waa meesha ugu badan ee cashuuraha waddanka laga qaato waay wax lagu soo gudbi wax loogu bedelo haba yaraatee ma jirto teeda kalena dadka waayeelada siyaasiyiinta dhalinyarada oo ka soo jeeda gobolka Shabeellada Hoose waa inay ayagana isku yimaadaan si ay uga tashtaan aayahooda بسم الله وكفى سلام الله عليكم مدن يال إيه مروين دعالة أدونك مال والبوء أكجوك تان تاني وا اسم سي مسدونيا حلي بان داير أمين جيسو أيان كليب كان كاقا هلا ينهدي إلهي وكرر علي نقضو بحاوي قرنوان استوسينا صوماليا قبيل بي دولت كل ستاي هدنا قبيل بي فدرال أقاضتاي نوال بنا ديگان بود دقان يهي حلي بان داير أمين جيسو وحا أكسو جيدا هيرشابيل ديگان دورشاديسو حاوي هيرشابيل wuxuu ka soo galaa inta badan gobolka Hiiraan buu ka soo galaa magaalada Beledweyne galbeedkeeda ay degan yihiin wixii ka bilowda kursigiisu ma yaalo Walaweyn mana yaalo Shabeellada Hoose Baay iyo Bakool ma yaalo iyo Gedo waxa meesha uu yaalo oo doorashada ku soo galay uu garanaya uu ka soo galay dadkana way og yihiin tignikooyin intuu soo qaatay ayuu ma arkaysay macnihii shabaab soo dhexmaray شباب aan la dirra isagoo dhahay waxa la arkay isagoo oo bilidoogla afkeeda jooga nimanka meeshaasi jooga oo macnihii talyaalka adanabna waa niman hawiye ah oo habar gidir ah albaabka kama aysan furi weynin way ka furi kareen laakiin fashilka ayay ka carareen ciidamada qaranka idinkoo ah ayaad ma arkaysay qabiil xildhibaan soo duulay aad albaabka u ballaqdeen bay diideen laakiin hoos bay ka taageeraan nimanka hawiye iyagaa soo diray Amin Jeeso awood uu ku soo aado Shabeellada Hoose ma lahan hadduu soo aadayo hore u soo aadi lahaa laakiin
معني هبر قدر بو أشقين أيه شقالة حوا ما فيلم بيكذبوا بين ما جرنا أيه بين بي أشقين يا خبري وين أيام كسينا هنا دقمة كعجل دقي نابي دهن لكن ضدك أو كسود دولي شنطة على مود للي هي أديق لي مريفلك ترسن هؤلاء دو عيديد شبيلو شاركي سكرورو معني إلا يري عيديد دعاركوسي عيديد إن قبل أنا إيه كجسارين دافت سجاشمي يدي هؤلاء دو يدور حوين أما أديق لي مريفلك عن سيدان أضج البرن أمين جيسو يا خبري وين أيو جلي ماشوا أفر قاري لح قاري تجني كوحنا عاسول التجي عيدا موهير شبيلو ككين صدي وحو يري وحان لدى قالما يا الشباب إذا عدد قرنك الصوماليات والعدالة إيه هبر قدر إيه قعان تكوها يساو حالو قصو قري حلبان داير أمين جيسو أو الشباب لدى قالما يا أرقى حسادة ميال ساراي أوكو لدى قالما يا ولا وين إيه أخبري وين وإذا بدره تلفزيون كاللغة سو ساري واي إذا مدي بيمال إيه ديقل إيه مريفلي لقول لها يكل يد جالسيات لغة سو ساري واي إن لغة سو سارو معني حلبان سو الدولي ديغان أن ديغان كيس أحاين يا كسو الدولي أو قري أسو قاطي إن معني أي قرن كدغان إذا بدر لك كردو بي لهوس دو بي لشدي لمدي لقو دي واي وعن رو مركا إنان شايقو هرطا ماركي سي شنط علي مد لوغو تغي ما يو قال جعل منا لوغو تغي ايو ماركي سي معنيه وحالة ميتكا أنا رنطان كو شايقا يا داير أمين جيسو هادا معنيه اسفج مركا دا حسابت هادا يكو دل جوكتا اي هادا قوضون كأكو جرتت اسفج مركا هذا يسفجي إلا إميت كاك ماشا لغا سوقاتو ديقل إمريفلي جيدت كاك قويين هذا مركا هكو سو سارتو أرنتان وحي لحريرتي على الشباب ويس أغايين لايف هذا كور كاكشاكني إن أضيال ديقل إمريفلا شانتا علي موضة ولوين لغا قادي لوغو عي تورتورو كوركيت لغو يري صحيحة إن قال جعلو إسكالي يحي ياغبري ويني قالي كاكو دوغا أي ديدين أي دين هنا للدلو هدي للربو ما سيحينو يعني بالدوغلو ولا قصة سيحين دنك الدولة هدودي ولا بدو ورقضات إنه قاتان أي كدو دان بيهربين أنا قوي حانو سيحين دول كدتك إلها يا نقو هيست إنه إدهان وإسبار اللي سلوقية شباب مجرو دول بلار سوا لكن عيارتي والإسكو فامي هدو أضي عاشي ديقلي مرفلك لا يمادي أو كي يمادي إلا إيو قدو سلكي أو شبابا أمين جيسو يسونا هذه هرشبة العيد أنا كسوك عيستي إلا يحوال بربر عيد ما دي هو بيرا كوجو قد كركا جاي فديان مركا حنيه ماشى أكو تكتي كوسي جوك هوية إسقى يسونا هوية هكله إن شاء الله إنه قبلنا هذا إكران تحليل فارح أنت لك جوس جوس تي بعد جرن جرن لقد دكتي عدالة الله ما هاي هذا أفكار كشكتي كامبين لقد دكتي أمينا وراشا لك ذلك هر واحد قادين أنا جهوي ما بنهيني أنا دهذان هذا أنا تبتي أكو ساعة شغالة دوتاي سيمبر شغالة شغالة واي وعن ربع هذا يسفج مرك ديجي لي إمريفلي ده اللي جوبي يكيني كرماهن ده كده يكاب بده يهين معنيه مرك أقدام بيسوي كوبي يكينين شغال هذا هيدا هذا معنيه ماشى أكو أودن تاي كصبح مرك هذا كفاجي أي سيجي عب كعب ماشي أتكو عب بجرتين ناو Somali marka garaan u dhiganaaya Soomaaliyo hadii xildhibaan Maxamed Abuukar ama xildhibaan Sareedo haday baxdo tuuta ay xirato ya intay tuuta xirato buq aqable oo ku taala gobolka Hiiraan Salkeed haday tiraado shabaab aan ka xoreynaya meeshan gabdhana waa ku kufsana gaal jacel haduu yiraado Maxamed Abuukar waxna waa ku dilaya تجني كان ماشي لا تجاه دو يرادو ما قل عيد دولة دانا هاي محمد أبو كر والدقل يمر في لونش الليبان فدرالا إسلام الله وجرميا محمد أبو كر ديجان دور شدي سمو وحي كت على قبل كهيران ومايا قرد الرعد واي قرد الرعد وي إلهي يدي لك عبسنا يو داير أمين جيسو وحبه مايا ولا وين وحبه مايا اللي يقبري ويني يا أخبر وين إيه ولا وين هوية وحقوق أونلاين أبقال عن شقق كل هين هبر قدير عن شقق كل هين ومعني مرصد عن شقق كل هين وقال جعل عن شقق كل هين الكي عشر والله عدية قف عن رون شيء بين با أقرصن سومالي ذا بين با يسكم أول ساعة ورني أو هدي قيل هذا داخسين أنكسيي أما اللقطة هذا
Soomaalidu waa isdaaqsataa ay soo foofatay meel biyo iyo badli xoolaleeyda ilaa South Africa ay socdaan hadaan ku siiyay macneedu maan in aad igu leedahay hadii habeen aan ku hariyay ama maalin aan ku hariyay meeshii buush aad ku dhisatay adigu ma lihid dhulka ilaahay baa leh laakiin waa la kala leeyahay مستقر قرانك وحكوتا مستقر نول بإلهي مال بوغوي إلهي وحير أمضاء قبائلان إذن كرد جاي سيعد سجرتان وإلهي آيات كيسا كبدين شيء جيسان لولا ما كلا لحن الدون كو إسكو فرنيا هاي سعودي قتك لما كلا لحن ده بين بقى شيء جيسا لو سمرهب إسبارة وقت دائرة من جيسو وحرين عنده توتحيرو هم بان ليسو شيئين دائرة مين جيسو إيه قال جعلو واقر درنتين داد كان ديقلي مرفلاة واد اسكود درايسان ميالك الدوان او ديقلي مرفلاة لولكيسان او تال تال باد معني او جوكتان ياخبري وينان اسم جيد كانان كالقوينة وحوال بقو النار او سعودو ديقلي مرفلاة انت اللح المالان كفسانا قبلهو دا بابوران قبع نيو بابورك اي قبايسيد اي لده اكو قبايسيد ويالبو قبي كرا مدلا مدا شعبك أدلي سيد نوعي سوال أدلي كرا ومدى النار بعد أهر سيدي سا داير أمين جيسو لول هدا حريسان يسيد علي جايتا درادو حوكو غيري انتو إذا عدا صافر يستي أمين جيسو وحكا شيغا يالي وعيري دوروينك بولاشا لغو حرايا هكو هكو جيريني أنك حوالا دانا لول كانوا حريسان يي أمين جيسو لول كاك حريسو ورعاديك فيري قلبات كهيران يا شباب أكو ما كل البلاي أمين جيسو ودا شباب لا دريسيد أو شباب بعضنا هين أو إذا نسلاهين ما دول كاي قادب ورسلام الله وحن قدر ما يهين مسماهن إسلام الله وحن قدر ما يهين مسماهن أنا سو عاش هسي أيام ويدينا يا صومالي ورنول بديجان بوكسو جدا نول بدول بولي هاي هذا هو حساب كلا صوب بحدونته ده الله حسوقي سداسان على يالي وردول كان معني والوقت لما أمين جيسو واد عراري دونته ده مساكين أو حولي قلافان دونته سدا أنا أركايو الفدنة نائمة فدنة وي هرودة قفكي توسيانا نعلاقها كل عدالي وعن ربعين أنا خوشيكو ما يشا كرسيكو ويا الأرض حريسو دول كان ده إسكالي هذا ديدت ضدك معنيه ضدك أمين جيسو وكل شيءنا لبعض هذا أمين جيسو ويدين هرسيدا يهدد إسكا كمان ويدان هتلو أمين جيسو باصبر هولنديسو هيستا هذا يدين شيء يعني باصبر هولنديسو هيستا أديك لكن باصبر هولنديس ما هي ستي بامبو يدين جلايا سياسي هو أكتر laaluushu soo qaatay dhaqaalu soo qaatay habar gidira soo dirsatay oo galbudug degan oo aan xataa daris lahayn shabeelada hoose furiman noofur baa lagu yiri nimayo dhiiqo aydan ka bixi karin daraad laba sano kor dagaalkii dhacay kulaylkii dhacay gaal jacel meel uu harsado waa la way holan intuu passport ka qaato UK u guuray dadka holan UK bay degan waxaan idin sheegayaa نن كان باسبور كيسي ديارة دلقة معلنة لكن أديك هلا نمسوا عادي كرتت شعبو إنجليز نمد الجنيد نن كان عافمات كيسة دود جرد حتى إنجليز كما هلا نالجود دوية إنشورنس كيسو بيل والبديبة ورني أديك إنشورنس كي إلهي ما هن مد كلكم مجرتت ما يشاء عادك داخ سطان يا ضبع إسكالة لولك معني عدل ما هن dad kaasi daaxsintaad isu qoonsan doontaan aniga sidaasan leey waan rabaa inaan ku daro gudoomiye madale waa u hadlay maanta wuxuu yiri kaasa italiya yaani talyaaniga naga soo dalbaday dawladda talyaaniga aan dadka uga saareynay warkaasi waa run run ma ahan bilowin kooran sheegay talyaaniga raisul wasaaraha talyaaniga markii xasan sheekh maxmuud ay ku kulmeen dhulkeenaan rabnaa asendooyinkeenaan rabnaa guriyeenaan rabnaa ay dhaheen aan ku dhahay
تلي شوب كينستي ستاسا قيب كاهيد سداسا إذا شيء وركاسي وارون لكن ولي وحبا كدوغن وحبا كدوغن وامحي شعب كدين لقب قبيي أو هرتي أبقال عقوان يرقابنا شيخ شريف شيخ أحمد أنا معني الدقال دولان لقوا أهين شقادة أكوضو نحن حادين تأبقال هدان لديدنين مدالو هدان روش شيء يسيد كاسا إيطاليا شعب كي بلدوسرا لقلية عقوان يرسومان سياسيين وأوين أيام أركيس معني هوتيلا إلا هدا كله يجينا محاب بلدوس عدو قلين ويدين يعني هوتيلا ده سياسيين ته يا ويفريهين سيدا ده يوشقين أيان مساكين تي ماشنا مقاعد دي قيل دوحنا أفك دا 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 من كالو قلوفتي مركا هدا روشيه إيسان دادك محاوغا وضا ساري ويدين هدي معني أد حسن شيقي إسلامي سادان دادك اللوغا سارينين أقوان يرقى أقوان يرقى دان لوغا سارينين آوي كوان كلا ما كررتان أوتيل لذا سياسين تواوين مروق عليه ما كسرتان قضب كاسي إساقا وحانو ملينا واضح وحان ربائنا شاقا مركا قبر بالا صوديق فيسبوك ومعني داوعان والله والله فوضى ما شاء الله قبر ناسي ما تقنن قبر الشيخ شريف شيخ أحمد با أدير اللحمي هو معني ماشي الدولان كين الشيخ شريف دولان لقوية هاي هذيك الدارود مكهري ويدي ها أبقالو أنا اسكود دري هاد حادين مكود هاي مدي دي ها أنا حسن شيخ يقول صوت دبتك مدي دي ها دات كاغان كبلابا فرت عيارتو واسي داسي قبر ناسي واحد لينين لي هذا أبوكر حسن أبوكر حسن وحوكو هويي هاي الشيخ شريف شيخ أحمد مدح ويني هرعي صوماليا واسكو هويو مركا أذير لحمي بو أوي هاي أذير لحمي بو أوي هاي مركا هو يدنا واكا معني لحيري أي يد لحيري وأما قايدي حسن شيخ محمود يعيدا كيسي بدر كلجو سيناي مت حسابته كدر مركي هوتل ما يدل لجو راي حسن شيخ محمود يا شريف حسن يا شيخ شريف نفس الدودة يوقف جرما وطا يبو ميال ده قد يكبو ده عين عيدا ما ذكرن كي بتبادين عين هبين كي لو راي انتان لو ويرين عشرة هل نف أو أريه أيه قصة ما يسي إسلام تهدد دائما كله يقول فطي أو شيخ شريف شيخ أحمد ولا هل كيسو إلماه كده لي أو إذا عدد تاجنيد ناف انتي قشي صشي دبتي حبيسي عرفيسي أيه حسن شيخ محمود أيه يقول جيسي ما إده سو كاس إيطاليا ما ماشى شيء يقول جيسي ماشى وكل ضليقة مركز ناف كي عنان مركز كده بقى عند عبده دولد كمجر تمركو لها ماشى حبضة يكبر لابطية هاي ويقولون الداقة ذا يكبودين بيس منطقة هن اللي قبت بادي أي الهايين مركا حسن شيخ محمود وانو عاسي قبرني إسلانتي حتى إلا الدوية اللي دي هو يدي أمشا هايد عنق إني نوجسة اللي دي ما أنتي برقدي أي اللي قي عنق هالمر إني نوجسة اللي أقول هذي حتى عنق إني نوجسة اللي دي شلي إلاي معني ساكا رورتي عنق جقاق جقاق مساسد ودي دي جقاق جقاق مرك هذه إيطالياني لوركيس اللي بنيناه شعب كان هلا بن معنيها على جساره محل لو جساره واي سياسيين تطلع له كله ووين عنك أمرقى كوس كوسان اللي جرناه مدلوا مرك ما بين بشيء جيسا نو ذاد نواد شيء جنسا مرك كاسا إيطاليا حوالي شيخ شريف شيخ أحمد هي الدولان لقية أما تلياني دول كيسين لو بناي حقه أولي لكن هلا وضب بنايه فرت أبقى دول دولة ما هيستا سؤاشا سانس ويدينينا هدي دول دولة ديت اللي ربا إن دتك اللي جسارو وحساب تماينا رسول كوحو يرى وحساب تما سيدي عدوجة وحنا أوضعنا سيدي مارك يسمعنيه ولا لها وعن ربا دول دولة ديت أبقى الإمسو كده جاي أبقى الوح كوبان وكده جاي دول دولة ديت كاس إيطاليا دان جوبا يمرين هذا وحكى له كدر هداد أبدا تميد يلا بقى كدر يكرتا لكن لقى صوب اللابو ورديق لي حرمت حسبك ما ترينا هبر قدر انت يدول دولة ديت كده جنتهاي ولا ليالو ما لقى سارو ورشد عانا هادي
تربون كهدين ماشي جاردسك يا معني طول عرتو بنادر شركة في تشالي دبليدة دمايو ماركيس بيسان كدعوشة ماركيس وسيرة قاشان ديق أودوين هريري هيدا ماركيس حرون تحس بيقا استيري وريا كوبي كرا أوتا أوتا دا كبلو حديبا حرون دولة دي داد لغا سارايو حرومها الدولة دا وحا هايستا مع أسيد دوين كاللغو جيو باش هبر قدر او هوية كتر سنة هايستي ما لغا سارو حديبا دول دولة دي داد لغا ساراي مدالو أبقال والله أفر أما شان حرومات كبلا ما هايستو دول دنقود كاسا إيطاليا أو طالياني له جوبا مارينايو أو موسى سودي دقن ياكله انت ياكله صدح لها سوح كو صدر انت كله هبر قدر هاد دقن ما لقى سارو هكا ساري هي انا حوال الله دول دلو دقن ما هايو حمر دول دولة دقن مرسلو دول دولة دقن ما هايو دايني للرادار كان لغو شاقا رادار كان هدين لابا دو ويدي بايان مدي دايان شاقا ابقال لول دولة دايت لول كيسو معانسة دا بل كيسا لغو هايستاد وكوا حالي شركة قبنا اي ابقال انت بدن لول كيسا لغو هايستا استقاب كيسا لغو هايستا لول كاكا بدن marka haqa ilaahayna waafajiyo waxaan rabaa inaan ku soo noqdo dood aan gelino bal garxajis garxajis dagaalka socda buurtaasi gacan libaax inaan markaysay dood gaaban gelinaan jacelnahay insha Allah taala waxa isku soo noqon doona qofkii raba inuu ka hadlo dagaalada garxajis ma gardareeyeen mise garbeeleeyeen sol iyo sanaag waxa weey xogoo waqtigan dhibi doona oo baashaalayna 20 daqiiqo kadib firdowsan